ناں ݙساؤ اپݨا، کیا ناں ہے تہاݙا؟ ناصر عباس۔ کتھوں دے رہائشی وے؟ بھٹے والے سکول دے، کوٹ سلطان بھٹے والے۔ سوارا وساوا؟ موضع سوارا وساوا۔ کیا مسئلہ ہے؟ اے بینک والے کیوں تہاکوں تنگ کریندن؟ بینک والے ایں تنگ کریندن، 30,000 دا قرضہ گھدا ہے، 30,000 دا ولا 39,000 جمع کرائے، ولا انہیں 5,000 دا ݙتے۔ کیڑھے بینک توں قرضہ گھدا؟ خوشحالی بینک توں گھدے۔ اچھا۔ ولا انہیں 65,000 واپسی کیتے، ولا 70,000 دا قرضہ ݙتے۔ 70,000 دا قرضہ ہر مہینے، ہر سال دا 30,000 روپیہ سود بھریندے کھڑے ہیں۔ اچھا۔ ہاں، ایکوں تقریباً پنجواں چھیواں سال تھیندا ویندا ہے۔ دگنے پیسے ݙے چکے ہیں، حال تک جان نہیں چھڑے۔ میں معذور آدمی ہاں۔ ہاں، کتھوں تہاݙے ہتھ معذور ہے؟ جی ہاں، اے معذور ہے۔ اوئے ہوئے، اچھا۔ معذور آدمی ہاں، کمرے دے سامݨے تیݙے کھڑن تھے۔ ہاں، نکے نکے میرے ٻال ہن، 10 ٻال ہن۔ کر میں نہیں سڳدا۔ اے میݙے تے دھرنا ݙتے ڳئے، گݙی کھڑی ہے ہر ویلے۔ 1.5 لکھ روپے میرے کول سالانہ گھن ویندن۔ اے خوشحالی بینک والے؟ خوشحالی بینک والے۔ کیا دھمکیاں ݙیندن اے؟ دھمکیاں ݙیندن، نال اسلام آباد تک سٹاپ والے چا ویسن، یا کر ویسن، وہاں کر۔ اچھا۔ اساں غریباں ݙردے ہیں، پچھے داݨے اپݨے ٻالاں دے چا کے تے انہاں کوں ݙینے ہیں پیسے۔ تیں 30,000 قرضہ گھدے، او ہولے 30,000 ہولے ہولے ودھیندا ودھیندا 70 تے گھن ڳئن، 70 دا ولا ساݙے کنوں پرافٹ نہیں سہجایا، بس 24,000 ݙے چا وت اڳاں تے، بس 24,000 ݙے چا وت سال اڳاں ٹور ݙینے۔ اچھا۔ او میں دگنے ݙے چکاں، اڄاں تک میݙی جان نہیں چھٹی۔ اچھا۔ ہݨ میݙی ݙیوݨ دی اوقات ہی کائنی۔ اچھا، جیڑھے تساں جمع کرویندے رہ ڳئے، اے رسیداں ہن؟ اے یکیاں رسیداں ہن، اے جمع کرویندے رہ ڳئے، ݙیکھ، اے ہک، اے ݙو، ترے، چار، اے پنج، چھی، ست، اٹھ، اے نو، اے 10، اے 11، اے 12، اے 13، اے 14، اے 15، اے 16، 17۔ اے تاں ہن رسیداں۔ جی ہاں۔ تے ہݨ تساں اے ݙساؤ نا کہ کیڑھے سال کولوں گھدا ہوئے قرضہ؟ قرضہ گھدا سے یاد نہیں، تقریباً 2012 توں شروع تھیا ودے۔ کرونا توں پہلے؟ کرونا توں پہلے دی ڳالھ ہے۔ اچھا، اصل اماؤنٹ تساں 30,000 گھدے تے اے تاں تساں جیڑھا رسیداں ہن، اے تاں کئی اے انہاں دا تقریباً مسیں ہوسی تاں 5 لکھ ہوسی، میں 20 لکھ روپے تک جمع کرا چکا۔ ریکارڈ بینک اچ پیا ہوسی تاں کڈھا کے چیک کر گھنو۔ اچھا۔ ہاں، اڄاں تک ہی جان ہی نہیں چھوڑیندے۔ صحیح۔ جی ہاں، اڄاں تک جان نہیں چھوڑیندے، دھرنا ݙے کے کھڑے ہوندن۔ اساں آہدے ہیں فصل دا اے حالات ہے، 7000 روپے تے کݨک ویندی کھڑی ہے۔ کیا مطالبہ ہے انتظامیہ یا وزیر اعلیٰ پنجاب، آئی جی پنجاب، بھئی تہاݙا قرضہ اے جیڑھا اے بݨائی کھڑے نے، معاف کیتا ونڄے؟ معاف کیتا ونڄے، ساݙے کولوں نہیں تھیندے وچ دے۔ یا ساکوں سدھی زہر پلا ݙتی ونڄے، بس اساں ہی تنگ ہیں دنیا توں۔ اے تاں یعنی کہ بالکل اے تاں ظلم ہے نا یار۔ ظلم ہے۔ 30,000 گھن کے تے کئی لکھاں دے علاقے تے رسیداں موجود ہن جیڑھا۔ 5-6 ہزار روپے دی کھاد دی ٻوری گھن کے ݙے تے 6 ہزار روپے دی کݨک دی ٻوری 7 ہزار دی وکدی کھڑی ہے۔ اساں کتھوں پوری کروں؟ صحیح، صحیح۔ ہیں؟ اے ہݨ خوشحالی بینک والے تے پریشرائز کریندے پئے؟ جی ہاں، پریشرائز کریندے پئے۔ ہر ویلے گݙی آندی، ایݙو ولدی ہے گݙی اتھے آ کھڑدی ہے، اݙو آندی ہے اتھائیں گݙی آ کھڑدی ہے۔ صحیح۔ ہاں۔ اچھا، کیڑھے ملازم تہاݙے کولوں آ ویندن تے جیڑھے تہاکوں اتھاں پریشرائز کریندن، دھمکیاں ݙیندن؟ اے آصف سر، آصف آر ایم ہے۔ ہاں۔ او تنگ کردے تے منیجر صاحب الطاف حسین بھٹی ہے۔ اچھا۔ ہاں، گݙی بھیڄ ݙیندے، انہاں تے پریشر پیندے، او تاں آ جاندن۔ صحیح۔ ہاں۔ تنگ کرن ساکوں، ٻیٹھے رہن، نہ ساکوں کم کرݨ نہ کجھ۔ 9 وڄے گݙی آ ویندی، 2-3 گھنٹے کھڑے رہندے، کرو بھئی کرو، ساکوں پر کوئی کم ہی نہیں تھیندا۔ بھائی جان، میں وزیر اعظم کوں ریکویسٹ ݙینا، چیف جسٹس ریکویسٹ ݙینا، میݙی مہربانی کر کے ایں خوشحالی بینک توں جان چھڑاون۔ میں قرضہ باقی منافع نہیں ݙے سڳدا، میں تنگ ہاں ایں حالات توں، میں اپݨی جان توں ہار ݙیساں۔ ہاں، میں کنے پیسے نہیں سجدے۔ ہاں، بھٹی صاحب میکوں بڑا ذلیل کیتی کھڑا ہے، گݙیاں بھیڄ ݙیندے آ جاندے۔ کیڑھا بھٹی صاحب؟ الطاف بھٹی۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک۔ ہاں۔ اے گھر تہاݙا ہے؟ جی ہاں، اے گھر ساݙا ہے۔ اچھا۔ ہاں، میں چھتوں کائنی ڄاݨاں کیا گھر ہے۔